ليظهره على الدين كله ولو كره المشركون. صدق الله العلي العظيم. قابل احترام جمعيت علماء اسلام جا اڳواڻ، صوبي سنڌ کان ۽ ضلعي خيرپور جا ۽ ضلعي خيرپور جا غيور دوستو، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اسلام جي خلاف پوري دنيا ۾ سازش هلي رهي آهي. توهان ۽ اسان بخوبي واقف آهيون، اسرائيل درندو دهشتگردي ڪندي فلسطين جي مظلوم مسلمانن تي بمباري پيو ڪري، بي هٿن بي هٿيار مسلمانن تي حملا پيو ڪري. منهنجا دوستو بزرگو! مؤمن سڀ هڪ مرد جي مثل آهن، جيڪڏهن فلسطين جي مسلمان کي تڪليف آ ته پاڪستان جو مسلمان تڪليف ۾ آ، سعودي عرب جو مسلمان تڪليف ۾ آ. منهنجا محترم دوستو بزرگو! اهي يهودي اسلام جا ڪٽر دشمن آهن. الله تعالي قرآن ۾ فرمايو، لتجدن اشد الناس عداوة للذين آمنوا اليهود، تون ضرور لهندين وڌيڪ سخت ڪٽ ۾، مخالفت ۾، ايمان وارن جي مخالفت ۾ يهودي. انهن يهودين کي ڪلهه حضور عليه الصلوة والسلام جن ڪڍيو هو، حضرت عمر سائين ڪڍيو هو، ان شاء الله العزيز اهي ڏينهن پري ناهن، ان شاء الله حماس جا مجاهد، فلسطين جا مجاهد اسرائيل جي سرزمين تان انهن يهودين کي نيڪال ڪندا، ان شاء الله. جيڪڏهن توهان ۽ اسان کي قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب جو حڪم ٿيندو، ان شاء الله العزيز قائد جي حڪم تي اسان جي جماعت جا افراد معرڪن ۾ وڃي ڪري به جهاد لاء تيار آهن. ڇا مان توهان مان اميد رکان ٿو جيڪڏهن قائد ملت اسلاميه جو حڪم ٿئي، گورنمينٽ اجازت ڏي، او نوجوانؤ، او مسلمانؤ، او پٽڪا کڻي ڪري پنهنجي مٿي سان ڪفن ٻڌڻ وارؤ، توهان معرڪي تي نڪرندؤ؟ اعلان ڪيو، هٿ مٿي کڻي ڪري اعلان ڪيو، انشاء الله العزيز قائد جي حڪم تي فلسطين. نعرہ تڪبير سائين عبدالقيوم حالجري سائين عبدالقيوم حالجري نعرہ تڪبير. قائد ملت اسلاميه جي حڪم تي انشاء الله العزيز فلسطين ۾ اسان وڃي ڪري جهاد ڪنداسين، قائد جي حڪم ۽ اجازت سان اسان جاني مالي سڀ تعاون ڪنداسين، پنهنجا ٻچا قربان ڪنداسين، فلسطين جي جيڪا زمين آ اها فلسطينين جي آهي، غزه جي پٽي فلسطينين جي آهي، اتي غصب ڪيو آ، غاصب اسرائيل آهي. يهودي آهي، جڏهن نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن خيبر جو قلعو فتح پئي ڪيو، يهودي نڪري آيا، يهودي پنهنجي ڪمي ڪاري حضور کي ڏسي چيو هئو، وهذا محمد والخميس، بخاري شريف جي حديث آ، محمد آيو آ لشڪر سوڌو، ڀڳا يهودي، حضور فرمايو، الله اڪبر خربت خيبر. اڄ سڀ چئو الله اڪبر خربت خيبر الله اڪبر خربت خيبر الله وڏو آ خيبر ويران ٿي ويندو خيبر جا يهودي ڊرپوڪ هيا ڪنهن به قسم جي لڙائي نه ڪيائون محمد مصطفيٰ جي سامهون عمر سائين جي سامهون بيت المقدس بنا ڪنهن جدو بنا ڪنهن قتال جي بيت المقدس فتح ٿي انشاء الله العزيز اسرائيل جو به اهو ئي حال ٿيندو. انشاء الله آمريڪا کي ياد رکڻ کپي. آمريڪيو ڪلهه توهان افغانستان جي سرزمين تي آيو ذليل ٿي ڪري نڪتؤ، 21 سال رهيو ذليل ٿي ڪري نڪرندؤ. الله سائين انشاء الله اسان جو معاون ۽ مددگار آ. هتئون به توهان آمريڪا به ذليل ٿيندو، اسرائيل به ذليل ٿيندو. الاسلام يعلو ولا. منهنجا دوستو بزرگو، هاڻي ان جدوجهد جي لاء توهان اسان هنن عالمن سان ساٿ ڏيون، هنن مجاهدن سان ساٿ ڏيون. اسان کي جلسا ڪرڻ اچن ٿا، جماعت جلسي ۾ اچي ٿي، ليڪن اسان کي ووٽ وارو پاور ناهي. منهنجا دوستو بزرگو، جي اسان جمعيت علماء اسلام جي نمائندن کي اڳواڻ ڪنداسين، جي قائد ملت اسلاميه مولانا فضل الرحمان اڄ وزير اعظم هجي ها، اڄ جيڪڏهن مولانا صاحب وزير اعظم هجي ها، ببانگي دهل اسرائيل کي ٻڌائي ها ۽ اسان جون فوجون فلسطين جي تحفظ لاء اسرائيل کان مقابلي جي لاء فلسطين پهچن ها. مان توهان کي گذارش ڪريان ٿو، هاڻي گهڻن کي آزمايو اٿو، پيپلز پارٽيء کي به آزمايو، بک ڏنئون، بيروزگاري ڏنئون، بد امني ڏنئون، اسان جا ٻچا کڻايائون، مسلمانو جي چاهيو ٿا، ٿيڙيء جا رهواسيو جي چاهيو ٿا، هتي امن ٿئي، هتي جيڪو آهي سو بيروزگاري ختم ٿئي، مهانگائي ختم ٿئي ته علماء کي اليڪشن جي موقعي تي ووٽ ڏئي ڪري ڪامياب ڪيو. ماشاء الله مان اميد رکي سگهان ٿو ته انشاء الله عالمن کي ووٽ ڏيندؤ. جيڪو جيڪو چوي ٿو اسان عالمن جا سپورٽر به ٿينداسين. ووٽر به ٿينداسين، اعلان ڪيو انشاء الله العزيز جيڪڏهن توهان جي اها جدوجهد رهي ته آئنده حڪومت ۾ اسان جي جماعت جمعيت علماء اسلام جو ڪافي ڪردار هوندو ۽ انشاء الله پوء هر موڙ تي مقابلو ڪبو. الله جل جلاله عالمن جي هن محنت کي قبول فرمائي، جماعت جي شرڪت کي قبول فرمائي، جيڪو ڪجهه مان عرض ڪيو الله تعالي قبول فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب هڪڙو نعرو آ. مان چوندم خيبر خيبر، توهان چوندو يا يهود، خيبر، مان چوندم خيبر خيبر يا يهود، توهان چوندو جيش محمد سيعود، هٿ هٿ بلند ڪري خيبر خيبر يا يهود، ڏاڍيان ڏاڍيان جيش محمد سيعود، خيبر خيبر يا يهود، خيبر خيبر يا يهود. سبيلنا سبيلنا الجهاد الجهاد سبيلنا سبيلنا طريقنا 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 نعري تڪبير.